تیر زارا دی دا هغا تیر رادا دا غنه نبی را باسم اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم دا تیر زارا دی دا هغا تیر رادا دی مانی ایدو خرقی وجا پیاس پکی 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 اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم لا تیل سال دی لا سوچی کڑھ ہے دی لا سوچی خوکی گی اے دما خوگورنو تا سوچی دا موبائل گو رئی نو پا دی باندی سو پیست یقین کوئی کن دما خوال را دی دما دا طرف لس زرا او ستا سو را طرف پیسنا او چی تیل سو نا گرمولی شو نو گرموی دما دا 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 غرر یو زم دی بیر آولا اولای دی آولا او تیل بلاس که ما تا خیر دی اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم دا تیل سال دی پا دی حال پاکستان کی او ستا پا دی علمی دنیا کی دا تتک تشا خیلان چی دا اتک نوالا در خیر آباد پوری نوم تلے دے دا دا ایمرجنسی خوال راولا دا ایمرجنسی دا طرپا لزر روپای نام دے اے دما خوگورنو دا حال پاکستان دا ونی بوٹی وحی او دا ایمرجنسی پکڑی پسی کے دے اے دما خوگورنو زچ دے باڑوان چوک تلاول رالا